تعرف سب الله الكات أمن زي تيك توك تابع تفت لا كل تعرف في كل سبيع يا أوكي سمع أن موزحوي كل سب ندو كستاي سحيتو زنبرة ها كل سب ما نو تنكفونيرو I'm telling you جن أتي جاغانو أبوتاتنا كستاي تو كستاي متع أيبلو أبزي أخونا قلنا إحنا كستو كتأتوي بالله كستو تتصعرفها كله تتصعرفها إنيرو I swear to God كله تلازيس نحرنا أتين نايقورا بتي بأسي إزناي كوركحنيس أبناتنا مسمتة I swear to God أنيس بتعمي حزين يا من مسلش أنتايدي مسيلكي تجيغادو لما جمرة أبزلو ديكونا تتوحي تجيغادو لما مغنياتو تارس الساندي أنيرا نمحارن نميكنكا include مونيكا مالتي أوكي نمحاري مكوايت توك تبلو هم مالتي يتصرف سنة نو نمحارن مونيكا تازن برات ندي نغرك لله እሺ تي جيغادو لوكو خاطي وشتا حدندي مغنياتو تصوعوا أبغونا أبدري أجرا خاصة بعد تاجل بالا توتنا وتعاتن كوينن أتسب كذا ربني رمالت من عندي أنت وتانا توانا قال هدي تجيجا خاطوش تحدني تدسوا عندي تجيجا قالت في لغنا يتراو خيتري لي خيد غلي لغنا سبتي بيزا عتيد كاب تيك توك أتولي كنا جيم بحافشة تا تنكنا برد شو مزتلا على تلا محرون أم دايون يمانيا خيدا تا عنت تا تصريفات بالله مالتي مونيكا دي كنا سعنتي هو أم دا مانيا خيدا سي ميكيلن مونيكان محارن سي دزاربو إثيوبياويان كفو سلذخونة بسونكم كا يوني مانيا إثيوبيا دولو حزبنا متان وطلعي قلبل سلذلو أما أسألن غيه اللو غري لاز فترة فيلم نيرو زربا كتهارمون سلدلين سلسيوم مالتي مثلا جن سامي أيان دي يحبون حوي نبقى المحرك ونتن نمونيكات أنا سامي أيو خاز تقرارات أيكون أنا بلكات سامي أيو نمونيكا تبل نبرت وتشس جيجا بالتعميد جيجا نمونيكا عندي أتعرفنيرا مونغوجين عم دامي كسل نبرت مونيكا إن كل تدميره كله أو دينا نيرنا كلنا أجي إن كل إذا ناتن عندي تحماتي مالس تقلتم تمناتن عندي تجيجا جين مالت هو سنك صار رفاق لا يمكن يعني ما نياخير كاغل دزرب يلن السو داسرونك السو ايدا كين حبون حوين تمسلك حجي اني كم اني جيتي من يازبلوا تادو اني سمي ايام ما يفلط اني اكچولي امني امحارين وي امايكن يزعتو ناي مان مايس جن تصاريف از كل سب تصاريفو نኤርትራ ወታደር ነዚኦም ጀጋኑና ዘይጸረፈ ሰብ አለ ተበልካኒ መቸም አይ ዶንት ኖ ሚዲያ እንዲሁም ዘለኹም አኔ ኩሉ ሰብ ይክጻረፍ ከአቱ ኢላ ተቶ ማቁ ክስታይት በ ማንንም አይኮነን አድኻ خطአቱ ፍቃድ ዘይበካ አኔ አሁን እታይ ስለዚህ በለና አቱ እቴ አብታት ዝደልያ ማአልቲ ከአቱ እስኪ ማን ይዛረበኒ እንዴ نقول تقوم يعني دقافي إرترا نقول سمعره نقول دما منجستي وريدو وأم منجستي كلها ناس نابوينا كستين بس ثاتم ما أتصرح حلوه أبزي أكن يا والد وجع بالطعم إذن خايز خلكوا اسمع وهجا عينا يتجيجا تبل الله أي ترى أنا أوكي جيجا زبل زلكوا جيجا زبل أمتخا هجينات أنا زبلكا تجاجع قداماي ነገር ምን ያትጋገደላ እቲ አመንያ ተአም አዱ ተጋጊያ አንዳ ክስቶ ሄዳ መዝራባ እቲ እንዳ ዮኒ ማኛ እንደን ሞኒካ ድማ ብናይ ጎረቤት ተደሪብካ እንታ ተወና ናትና ማዓት ስራሕ ተነናስ ሞኒካም ንክስቶ ተደሪብካ ምጽርራፍ መስኦም ጎረቤት መሰምሐሩ ምጽርራፍ አይደግፎኒ አኒ በፍጹም አይደግፋኒ ሰሪፋ ዲያ ሞኒካ ነምሐር yes ከተጻረፍ ነራ ማለት ነት ዮኒ ማኛዶ ናሐደዶ ዮኒ ማኛ ናዳ ተረፍ ዓሳኒ ድብለና ደሎ ጽቦ ገበረቶ እሱ ተበ ኖት ኤን ካል አዋልድ ካል አፍትታት ዝሰርሐ ቁልት ተጻርፈን ነራ
I'm telling you لا قدم مالدي ولا انا حجي اره حجي بأموي انت مسلك حبون هاوي قدامي ነገር انا ከምዚ አይነት ነገር ዘይሰማዕዎ ክዛረብ አይደልይኒ ግን ብእዝኔ ስለዝሰማዕዎ ክትጻርፍ ጌጋ በቃ ከይዳ መሰምሐሩ ስሕቃት ጻወት ገለ ትበል እምበር ንሓደ ተደሪብካ ነምሐር ነንሒዶም ይቀራረቡ ያ የራስህ ጉዳይ او انا حجي تاي بال اندي حجي تاي تولى مسيرك مونيكا دمولسته نتا امعاريت قال من يشماغل ذبلوا قال اكشلي ኢትዮጵያዊት አማራ ገለም ባልኮ ገደፋሎ ምክንያቱ ስለጸረፈትና ኤርትራውያን ወኪላ እሳይ ቆጣ አንቋሊት ትመስል አይኮነን ዝገልኩካ ኖ አንቋሊት ትመስል በቃ ሳይኮ ምሳሁ ምስ ቤታ ሆይናና አጠሪፋታሲ አይሰማኻያ ኖ ሃንቲ ጓላላ ማን የሽማ ማሐሪ ፈልጠን አኔ ብዙ አይፈደ ጌራ which is ጌጋ አኔ አሞኒካ አትተቶኒ ማይተኸለኛ ፈቲኔ ማይፈልጥን ግን ምጽረራፍ ናይ ጎረቤት አልእካ ምጽረራፍ ጌጋ እንታይ ዲሞ ዝበተክሲያና አይኮነን እንዲዩ እጅታ ዝነበረት ናይ ለማ አንተ ዘረባ በዓልሚ ክዛረው ብላ ነበሩ ክነግረክ ተለሊኺ አዋ ሰምዐን ጀኔሬ ማንም ወይ በዓልሚ ጽንህን ነግረክ በዓልሚ ክዛረው ብላ ነበሩ አብንዳዮኝ ማኛ ሄዳ ተዛሪባ ታጓልሲ ስለምንታየም ድብሉ ነይሮ ንሳኻ ብናታ ብጊዳ አትያኻ ማሐሪ ሞኒካ ሚካኤል ኩሉ ጊዜ ስለዝዛረቡ የንማኛኻ ህዝብና ዘይኮ መልእክት የማሐላለፍ ስለዘሎ ግደፍ ኩብለ የኸይደ ብሰንኩ ህዝብና ሲጠፍሎ ብሰንኩ ዞም ሰለስተ ያ ትብል ነይራ አንተ አብትናታ ሚካኻ ነዚያ ነገር ዚያኻ ይረጻ ነይሩ ማለት እጂ እቲ ጌም ዘሎ ስለዘይ ተረዳአኪ እቲ ዝጻወቶ ደሎ አታራ ተመጀመሪያ ጌጋ ናይት ጸዋዓይ ቲ ኣብ ኤርትራ ኮይኑ ጽዋዕ ደሎ አራይ ጓሳ ተዛረብ ጋይስ ስለንከ ገብራላ ራሄል ታውቂያታለሽ እንትና አዱ እኔ ምን አውቃታለሁ ልፍልፍ ስትል ነው እኔ ከኤርትራ እንዳትገባ ከሚቃወሙት አንዱ እኔ ነኝ እዛ ከገባች ልንገርሽ በ24 ሰዓት ኤርትራ ውስጥ ገባለሁ አጌንስት እሷ ከመንግስት ለመንግስት ከዛ ቀን ጀምሬ ነው እኔ እዚህ ከፍቻ አጌንስት መንግስት መቃወመው ልንገርሽ መሐሪ ነው ወታደር ህቡን ነው ወታደር እኔ ነኝ ወታደር ድስትና ማን ከሚሰርቅ ወታደር ኤርትራ የለም አንድ ሁለተኛ በሷ የተነሳ ወደ 200 ምናምን የተገደሉ ኤርትራውያኖች አሉ የትግራይ ካምፕ ላይ እኔ ልንገርሽ እኔ የገዛ ቤተሰብ ሞተብኛል ለዛ አውጥታችሁ ደማቸውን በስትሮ መጠጦት እያለች እሷ ዋጋ አላስከፈለችም እንደ ኤርትራ ህዝብ ኦኬ ለማለት 14-15 ሺህ ህዝብ ይዛ እዛ ኤርትራማ እሷ የገባችለት እኮ አልኩሽ እኔ ያኔ ነው መንግስት ላይ የምነሳው ኦኬ ግን አሁን እኔ አንድ ነገር አለቆይ ራሄላ እሷ ዮኒ ማኛ ጋር ገብታ ስለኔና ስለሞኒካ አይደለችም አልደግፈውም እሱ አንድ ጊዜ ስለ ዮኒ ስለኛ አጌንስት ነው ያወራችሁ አይደል እዛ ገብታ አው ማህር እሱን አልደግፍም እኔ እኮ ግን እኔ መደገፍ አይደለም እቺ ሰው ምን አባቷ ልታረግ የኤርትራ ህዝብ አጌንስት የተነሳ ሰው ላይ ሄዳ ሳፖርት ታረግ ፈለገች እኔ ልንገርሽ እኔ ተቃዋሚ ነኝ አም ቴሊንግ ዩ ከማንኛውም ደጋፊ በላልኩሽ እኮ ከፈለኩኝ በአንድ ቴሌፎን መሰራው ስራለ በአንድ ቴሌፎን ከዛስ ከኤርፖርት ላይ ከነሻንጣው አልኩሽ እኮ ኮንቲኒዩስ እንደምትገባ አረጋታለሁ አም ቴሊንግ ዩ አንደኛ ነገር እዚህ ያዝ ነው የሀገር ጉዳይ ነው ያዝነው አሁን ሞኒካ ምን ሆና ነው ሞኒካ አማርኛ መታወራ ያለችው ለምን ነው ሞኒካ አይ ኖ አይ ጋር ያ አሁን ከሞኒካ ጋር ትጣላ ችግር የለውም ፐርሰናሊ ታርገው ሞኒካን ግን ሄዳ እዛ አሳልፋ በትግርኛ ጎሮ በትግርኛ ተዛረበስ ለምን ታያን ሞኒካሲ አነሲ ቴሌፎን አለን እኔ አዱ ባይዘወይ ከሞኒካሲ ምሳአዱ ከማርከባልና እኔ እንታይ ክትገብርያ ናብ ዮኒ ማኛ ኸይዳ ዮኒ ማኛ ኣብ ልዕሊ ኤርትራውያን ዝገብሮ ዘሎ ጎስጓስ ንሪኦ ደና ሓቀይዱ ቅድም ሕጂውን ዝገበሮ ነገር አሉ ዋጋ ማኽፊልና እዩ ሕጂ ምስ ሞኒካ ስለዝተሓራረቀት ሲ ንሞኒካ ዝረኸበት መሲልዋ ምስ ዮኒ ማኛ ዝገበረቶ ህዝባ እያ ሓስያ ንዓ ምንም ተገብራ ነገር የለን ተረዲኽን ንሕና ብዛዕባ ህዝብና ንከራኸር እምበር ሓደ ኢትዮጵያ ኣዲ ዝውለዱ ተረዲኽን ኣብ መንጎም ኢና ነመሲ ብጭቅ ዝዛረበና ሰብ የለን እዚኣ ሰብ እዚኣ ግን ምስ ሞኒካ ፀገም ኣለዋ ብውሽጢ ኣው በቃ ሶሻል ሚድያ ምሳኛ ክትበሃል ቀዳማ ነገር ሕጂ ባዕልኻ ንባዕልኻ ትጨቃጨቀሉ ግዜ ኣይኮነን
حسب سايبر من كنترول جبريو زخير زلو كايدا ترديخني هنا تقاومتنا نحنا بهاجرنا حدقا نخيمت إنا نكاتع زلنا مساعتهم نيساس مدقافا يكون نيتسرعت مدقافا يكون نمتى استي زخدو زلو كايدا نتهزبنا هاجرن زت أفسد زخوني كيدم زخوني يكون أب سايبر قولوا لهم نخيوصنا نكاتعهم زلنا أبز وانزي بخوينات السعر سبيلن سايبر يخوينو زلو حجو هونات سايبر ندير برتيخات خويناتهم زي خجمر خديو سايبر ساتهم تبرتعهم جن ديفينيتلي وانا نتخونات دومينيت قبرو خديو إذا سبزي أجن كيداسي مسؤول الزارب أنت علوا مس مونيكا تبعيس حمل زي تجبره مونيكا خمتنا قدام على السوشيال ميديا خفيفة سلازي حج سانتاي تدللا نيرتراويانسي مسيتو بيان كونكاسي أنتي مقبر أتاك مقبر ويها خمزيم زحسبو زلو خمزيم زخدو زلو إركان إيرتراو ميستر يعني فكا مهاب مال إذا خا يخيدني كمزين نتزارب كتر ديغاني إيرترا مدحر زو تولو خوينو إيرترا نا إيرتراوان خايكون إيرترا نا إثيوبيان كوينا لا مالتي سلازي ناتي بوينت أنا مونيكا تمالا عاتي تزاري بياي إذا تقبرو زلخن نحيجا حق زناني أتو تبركنا حيش سايبر أبكار وطرة السلازولو أبكار إنرجيخن ودع إلي أنا حجنا أخ وقس هيكون هتزخير زولو جن أب كندي تزولو خناتات نخدلو أبزن نتبالا عخن ساتون كان ندر سرحلو قدافا إلي إلي يعني مونيكا نحن محل أنا كنت تزارب كون حجي مليسا لمبر تزارب كون عاتم بلن أنا جن حاجين هرايل علني لاتني كير تبركو نتعانت خزارة مسويوني مانيا خوينا ريبورت تهبنيرا اوكي انا كزاربتو انا كو اوكي هجي تزاربو زلخا تخكر انا بطعمي زحرقكو كمتا زبلكايو نايتي اناي غوربا بتيچقچق بطعمي اذنخا زحمم ነገር እንዳሰማخاس ام ግላዳኒስ ህዝበይ ከም ኢኮነን እንዳበልኩ ኣብ ክልተ ማዓልቲ በለካ ለኻ አካበጽኩፍ ከምታ ዝበልካዮ ንዓዲ ማዓት ስራሕ ይዘለና اوكي تأتو اب اخت رخبايا ግን ኣነ ኣብዚ ኮይነ ኣይትእተዊ ክስቶ እተው ኣይትእተው ኣይብልኒ ኣነ ኣለውኒ ሕዋተይ ኣብቲ ማለት ወታደሮች ናቸው ወንድሞቼ ያ do you think ዘይሰምዑ ኩላ ራሄላ ሚክተርኦ ነበረት አንተ ወይ ብውሽጢ ክበካይላቶ ዶክመንት ሲ ክበካይ ብውሽጢ ላቶ ናይ ሞኒካ ይኹን ናይ ካሊ ይኹን ወሬቨር ክትበል ደልየት ህሉ ኣኹ ንሕና ንብለለና ከዓ በንዳ መሓርድ በላ مزسر كيدا دزاري بيبلاد تصرفات ريلي حفتات نعات قربات تصرفا اما نقول اوتيل السب داير دو دلوغين انت يتصقم مسيلكي زخيد دول خيد سلازين بو بدلي اجزا سبزيا كاب مس تايب بحال كوينا تصرفا نورمال مس انا حبون حساب تمام هالو قدستي هلو هلو سحب كاني سحبك كده حقي يا انت كومنت سحبكي يا محرس فكر اي تبزح سلستغل عيت ملاني خيلك هو وش ما اخي ويخا 7 كيلو تتعاملوا له حتى انت وش ما يفتح كم حرم ترى اللي غاب عليه بحنتي تجبت زي بلكا بحنت عن وش ما تزو ففو زبلك سالو تتعاملوا له تسديرو بعلي تبعتين دي قاع مرات قاع حبو 3 كيلو وضع شهر متع إذا ناي مانم سيركنا مانم شنلكن قحافات قحابو أبي همتي خياطة مرارتي لا أنا كومنتاري يسحبيا ما جات الرجال ما مشت فقدوا بشات ودشات شنو لنا كوين زيات شجرها قحافات يا forget her man أجي ساعة تا نبتذر باخن من إسرائيل ساعة تهون الله شجر بعد ما حرقة أنت يقول له أنت إن شاء الله تري الله which means it's okay رحنا تزردو الله تزرد أنا له إذا حاجة تخيل اللون أنت خيلن وفيلن هو كترارين ميكفتيني تماله هم زبلو ما عارف فتينو ما اليوم أنا كاتردي خاني أول سعيد تسويعك بركان nothing بركان أنا لو من أول سعيد حامد غيره وارديو تبع تسقيده خير بركان زقبرو نقر وانا حنت تاريخين هجي زياتن
እዚኣ ጓል ሰሓት ብፍላይ ኣእምሮ የብላን እንታይ ትዛረብ እንታይ ቱ ፖይንት እንታይ ገለ ገምሻሻሻሻሻ ጋሸርሸርሸር ዝባው ግንባሩ ጥራይ ትብል እምበሪ ወላ ሓንቲ ፖይንት የብላን ወላ ሓንቲ ኣብ ኤርትራ ፖለቲካ ወላ ብደገፍን ወላ ብተቃውሞ ትረዲያን ኣስተዋፅኦ የብላን ፖይንት እንታይ ትዛረብን እያ ሰብ ምፅራፍ ሰብ ምሕማይ ነቲንግ ወላ ትፃረፉ ወላ ትዛረቡ ለዛ የብሉን ኣወል ኣይ ቲንክ ሾሪቱ ኣይመስለኒ እቲ ኤርትራ ብጀካ ኣወል ዘረባ ይብላን ሜክ ሴንስ ዘለዎ ዘረባሲ ተዛሪባ ይትፈልጥን እያ ጓል ሰሓት ዝብሎ ዓንጃል እያ ሲልካ ገላዕታ ነገር ዋላ ፖለቲካ ትዛረብ ኢልካያሲ የብላን እንዶ የብላን እንዶ ዝበሃል ሲ ሓንቲ ሴንተንስ ጀሚራስ ክትውዳእ ይትኽእልና أول حسب شو بيت أو إني أسمره مسؤول تسأله هو بقى إذا قاعد شر مش هلكا سيركا ولا تي كل نجارة تردي خاني بقى قصة يبون أنا زجر مني أول سوي إني لا عدو بلينا تخين عدا مسلاي I don't care أنا تقاوم قدنا يبلاني مسلاي نحنا جن قبل عدي هزمي إيرتران حماق الزارب زلوا ودي كيداسي بزعبا حانتي إيرتراوست سمع مونيكا خو واجا زخفرت يعني إيرترا ماني اللي مونيكا خون حاوش أزوراكو يا مونيكا أنا مس مونيكا أنا بوليتيكا سمم عبلين جد مونيكا أنا تسألي بعلي حمد زجبر عبزي بعدنا نبعلنا هذي كونو جن مونيكا سلسة بعسكوا الجن مونيكا أنت أراغ مو قربيتها تسيو مالويلا أنا مس قربيتها خوينا حامياني ساقط زجبرات تردي خاني حجي الساخيران يوني مانيا حليفة هباتا مونيكا مستي إيرترا زلوا ركب خدعت تقول تأثرتها من حزن الله نهرب زحليفة تبع الله خوينا مونيكا أبا هاجر تردي خاني إيرن نهر الله خوينا تأثيرات هذه ماني تحت تاي ما لازم تنقري سلازي أبزخ تبدلن نحاسب كان إيرترا نهر تعطوا لك خوينا عقم نهر لنا خوينا ولا تحنقوها على خدم تخيل سجن توديها الساعة تخيلوكو من زي بتبقيان تردي خانة زي ما حنا لفتو ملغتي ولا تقاتلوا لا إله كم زين نهر حاسبة ملغتي با خوينا عدت عتيخا مونيكا إذن نهر له خوينا بكونتينر تاع تردي خاني دمتو نخول الورا حنت نغريده نايدا عيرا خيبا مالك سلازي كعادة تنبري بقى كتقتل كوا اوردر غيرا أنير دلا تقبر عدو لينا غزا خفيتا حمر تقبر ران مونيكا نحاير تبعس مسمن زي تبعست سمع سلطنه تبعس مسمن زي تبعست عدو لينا تزاربي يفلطني جن كاب حلوف حليفكا خيركا كروس غيركا زي اتوم يمكن زغبروكم زلو إيركا حليفكا مهاب قدام غير يفلطتن يا بناتا رسسي ما انت ازلو مسيرو واي اما اخر ريستورانتهم عندنا نوت اما اخر كروبو من عائنا نوت اكون كزاربونا سقول حلو ما يريناني مساز خلوت كايد اي كايدا ግን ስለዚህ ሰለጣንበር حدغኛ كايدا خيدا ስለዚህ أنا خمخر خم حبتي نيرترا خيت أتوزع سريع نيرترا جزء أبتقنع على الأوان نهي وتم مودة إخوان بتز تجبروا زي الحج كلهم تيمي دفعات رقمات إذا كلهم مسحوا حتى جيزي أخوات زنبرة خات تبرون زنبرة زرقوا هو الوحج سات زربة كدامكم سامي كدامكم قردو استزربوا زربة بعلي سراويت معارة عركي تنقرأ كاندو سمعنا مو قدامي نقر كلتين زقبرا دلوا بتحدوا جن مونيكا مسانا بدفع 5 أي قتي ما تردي خاني زت مال إجرام اللاجت زقبرا نبورس كجينا مورتاري هاري ما تردي خاني لو عامس كوينا منبر إذن كلت هذه أنسي أول فلذت أو يا بالله عليك معاري أنا سكوجو نايت هاجر تسكي من داخل أول ديتينك أول نحيسي أو وانا بينو كسرن تبلا مالدي أبو نخلو تور حقول مسميكي دمت زخون خوان متالي مسيركا أنا تقاوميكو نمتالي مونيكا دمت خوينا زين كلهم ناتنا عبارات برجينا حمرو تاي تقبر على خما حارن دابل واقع خفي سلاز خفرت ولا وانت أقام تلوا بيت